ميرواھ گورچاڻي، ميرواھ گورچاڻي ڳوٺ غلام محمد آرائين ۾ 26 ڏينهن اڳ۔ लिए डीएसपी ने पैसे लिए, असल मुजरिमों को छोड़ दिया गया है। आज 20 से 25 दिन हो गए, कोई इन्होंने कार्रवाई नहीं की। आते हैं जो है ना मिल के उनसे चले जाते हैं, कोई खास कार्रवाई इन्होंने जो है ना नहीं की। وارا لاش ڪڙي ٽو ميرواھ مين روڊ تي رکي ڌرڻو هڻي روڊ بلاڪ ڪري ڇڏيو. 4 ڪلاڪن تائين روڊ بلاڪ رهيو. ان موقعي تي ايس ايس پي ميرپورخاص عابد بلوچ پهچي فورن S H O Mirwah Gorchani Akbar Marri ۽ A S I Parvez کي معطل ڪري ڇڏيو. ڌرڻي ۾ M P A Rais Noor Ahmed Khan Bhurgri, town chairman Chaudhry Ehsan ul Haq ۽ doctor Adnan Bhurgri, Allah Rakhio Dal پهچي والدين کي انصاف جي خاطري ڪرائي. ايس ايس پي عابد پاران انصاف جي يقين دهاني ڏيارڻ کان پوء روڊ کوليو ويو آهي. واضح رهي ته نوجوان آصف آرائين جي گم ٿيڻ جي ايف I R ڳوٺ بنگلي جي رهواسي علي غلام ولد خالد آرائين تي ميرواھ غورچاڻي پوليس اسٽيشن ۾ داخل ڪئي وئي هئي. پوليس جوابدار گرفتار ڪري ضمانت تي ڇڏي ڏنو هو. نوجوان جو لاش هٿ اچڻ بعد پوليس جوابدار علي غلام ولد خالد آرائين کي گرفتار ڪري ورتو آهي. Dodo Khaskheli, Amar media T V, Mirwah Gorchani.